السلام عليكم. انا في الحصه اللي دازت هضرنا على لو سيستيم دانفورماسيون ولا هضرنا على لونتربريز. الوغ اون انتربريز كتكون من ثلاثه ديال لي بارتي، لا بارتي اللي هي لو سيستيم دو بيلوتاج، لو سيستيم دانفورماسيون اي لو سيستيم اوبيرون. قلنا لو سيستيم دو بيلوتاج هو داك لو سيستيم اللي كيكون الفوق في لونتربريز واللي كيتحكم في لونتربريز في لورغانيزاسيون ديالها وفي التسيير ديالها عبر مجموعه ديال الاوامر، مجموعه ديال لي ديريكتيف كيعطيهم باش تمشى لونتربريز. في لو با في لونتربريز كنلقاو وسائل الانتاج، المواد الاوليه اللي هي لا ماتيير بريمير، ونلقى لي زوفريي اللي هما لي مويان هيومان. هادو كلهم يديروا لا برودكسيون ديال ان برودوي ولا دي برودوي اللي كيتباعوا لان كليون لان اكتور اكسترن. الوغ في لو ميليو ما بيناتهم كاين واحد لو سيستيم كيتسمى لو سيستيم دانفورماسيون. هذا لو سيستيم دانفورماسيون هو اللي عنده واحد الدور كبير في لونتربريز. الا طاح اون بان كلشي لونتربريز غادي تمشي. صافي دير سي ان سيستيم اللي هو مهم بزاف. هذا هو اللي كيتكلف بالنقل ديال الاوامر والترجمه ديالها لو سيستيم اوبيرون. لو سيستيم اوبيرون عاود كيجيب دي زانفورماسيون كيتريتيهم وكيصيفطهم لا ديريكسيون ولا لو سيستيم دو بيلوتاج. الوغ un système d'information et un système informatique. Parmi les informations qui transitent le système d'information de l'entreprise, quelques informations ou la majorité des informations يقدر تولي تتريتها de manière automatique grâce à des outils informatiques, des applications, des systèmes de gestion de bases de données, des logiciels et ainsi de suite. إذن هاد لا ميثود داناليز موريز باش تكون عندنا واحد لا كويرونس دو سيستيم دانفورماسيون. لا ميثود داناليز موريز كتسمح لنا اننا في ديك لا ديمارش ديال لانفورماتيزاسيون ديال واحد لو سيستيم دانفورماسيون اننا نتبعوا مجموعه ديال لي زيتاب باش نخرجوا بواحد لو برودوي ولا ان لوجيسيال على فون ولا اون باز دو دوني كوريكت. الوغ اول حاجه كاين لو شيما ديريكتور. الوغ لو شيما ديريكتور كيسمح لنا اننا نحددوا لا بوليتيك دورغانيزاسيون اي دوتوماتيزاسيون دو سيستيم دانفورماسيون. كيسمح لنا اننا نديرو سو فورم دو ريبرتوار، نريبرتوريو يعني نستفو ولا نرتبو لي زابليكاسيون انفورماتيك اكزيستونط اللي نقدروا نموديفيوهم ولا نعاودو نديفلوبيوهم من جديد باش نردو هاد لو موديول لو كونترولابل اي موديولابل سو ديفلوب باش نرجع هاد لو ديفلوبمون ديال هاد لي زابليكاسيون الجداد نقدر نتحكم فيه واللي كونترولابل. Il est nécessaire de découper le système d'information en sous-ensembles homogènes et relativement indépendants. Le schéma directeur, خاصنا نقسموا هذاك لو سيستيم دانفورماسيون en globalité دي sous-ensembles homogènes اللي دي سو سيستيم ولا دي سو دومين homogènes يعني ماشي ايتروجين، homogènes يعني متجانسين et relativement ومستقلين ما بيناتهم. مثلا le service approvisionnement, le domaine approvisionnement ou le domaine du personnel. Le personnel هو la gestion des ressources humaines. ما عندوش شي علاقة مع l'approvisionnement. كاينة l'étude préalable par domaine. مي غادي نقسموا لو سيستيم دانفورماسيون لونتربريز لدي دو دومين صغار homogènes غادي نوليو نديرو étude ديال chaque domaine. alors elle doit aboutir, cette étude préalable, elle doit aboutir à une présentation générale des futurs systèmes de gestion en indiquant les principales innovations par rapport au système actuel, les moyens matériels à mettre en œuvre et les bilans. مثلا cette étude préalable par domaine الدراسة المختصة نهضروا على لي نوفوتي اللي غادي يكونوا في اللوجيسيال الجديد ولا في السيستم انفورماتيك الجديد بارابور لو سيستم القديم. شنو هما لي ماتيير بريمير، لي ماتيير ماتيريال، لي مويا ماتيريال اللي غنحتاجوهم ولي بيلون اللي غادي نخرجوا بهم، النتائج اللي غنخرجوا بهم. الو هذا كيتكون من 4 ديال المراحل. كاينه المرحله ديال الريكوي، لو ريكوي هذه كنجمعوا فيها كناناليزيو فيها ليكزيستون، كناناليزيو فيها الموجود، يعني اشنو كاين في لابليكاسيون الجديد القديمه، شنو عندنا موجود في ديك لونتربريز افان دو سيرني باش نحدد فين كاين لو ديسفونكسيون، فين كاين الحوايج اللي ما خدامينش وخصني نلقى لهم اون سوليسيون. كاينه واحد لا فاز دو كونسيبسيون، هذه خصني
نفورماليزي يعني ندير نفورماليزي التوجهات الجديده بالنسبه لي زابليكاسيون الجداد يعني بارابور لو سيستم اكطويل فين بغيت نوصل بلو نوفو سيستم كتسمى لا فاز دو كونسيبسيون. كاينه لا فاز دورغانيزاسيون. اذا هنا كنحددوا au niveau organisationnel لو سيستم فيتور كنقولوا كيفي كوا شكون اللي كيدير هاد الخدمه كيفي كوا. كاينه واحد لا فاز اللي هي la phase d'appréciation dont le rôle est d'établir les coûts et les délais des solutions définies ainsi que d'organiser la mise en œuvre de la réalisation. À cet effet un découpage en projet est effectué. هنايا la phase d'appréciation الهدف منها اننا نحددوا شحال باش غتنقى منا لوكو والمده الزمنيه باش نخرجوا لي سوليوشن جداد يكونوا مقادين ونخدموا بهم. كاينه l'étude détaillée par projet qui consiste d'une part à affiner les solutions conçues lors de l'étude préalable et d'autre part à rédiger pour chaque procédure à mettre en œuvre un dossier de spécification détaillé décrivant le support, les maquettes d'état ou d'écran, ainsi que les algorithmes associés aux règles de gestion. À l'issue de cette étude, il est possible de définir le cahier de charge utilisateur qui constitue la base de l'engagement que prend le concepteur vis-à-vis des utilisateurs. Le fonctionnement détaillé du futur système du point de vue de l'utilisateur est entièrement spécifié. Alors, l'étude détaillée par projet, هنا خصنا نافينيو يعني لا فينيسيون يعني خصنا نفينيو مزيان لي سوليوشن كونسو في ليتود اللي قبل وخصنا نريديجيو pour chaque procédure à mettre en œuvre un dossier. خصنا نريديجيو لي دوسيي دو spécification le ce qu'on appelle un cahier de charge détaillé décrivant le support ainsi que les algorithmes associés aux règles de gestion. Et à l'issue de cette étude, il est possible de définir le cahier de charge. هنا كنحددوا حتى le cahier de charge utilisateur اللي هو la base de l'engagement que prend le concepteur vis-à-vis des utilisateurs. هنا كنحددوا le cahier de charge utilisateur اللي هو اللي غادي يكون la base ديال l'engagement ديال le concepteur ديال l'application مع les utilisateurs ديال هاد l'application. La réalisation dont l'objectif est l'obtention des programmes fonctionnant sur un jeu d'essai approuvé par les utilisateurs. La mise en œuvre qui se traduit par un changement de responsabilité. L'équipe de réalisation va en effet transférer la responsabilité du produit à l'utilisateur. La mise en œuvre يعني صافي كناخذوا لو لوجيسيال ديالنا واجد وكنديوه عند لو كليون وكنحيدوا لا ريسبونسابيلتي عندنا كنبقاو صافي حنا وجدنا لهم لابليكاسيون غادي يحاولوا هما يخدموا بلابليكاسيون. Cette étape intègre en particulier la formation des utilisateurs après une période d'exploitation de quelques mois. La recette définitive de l'application est prononcée. إذن في هذه المرحله ديال لا ميزون نوف لي زوتيليزاتور غادي يخدموا لابليكاسيون يعني لا سوسيتي اللي غنديروا لها لابليكاسيون غادي تخدم لابليكاسيون نعطيوهم كيلكو موا ولا كيلكو جور ولا كيلكو سيمين كي يخدموا لابليكاسيون. اذن هنا خاصنا باش يخدموا لابليكاسيون خاصنا نديروا لهم اون فورماسيون. Alors, كتبقى لنا l'étape de la maintenance. Cette étape de la maintenance consiste à faire évoluer les applications en fonction des besoins des utilisateurs. هنا من بعد ما غادي نانستالو لابليكاسيون لوتيليزاتور لي زوتيليزاتور في المحلات ديالهم في لي سوسيتي ديالهم خصنا نبقاو نديرو لهم سكون ابل لا مانتونونس. غادي يبانوا لي زيرو مع المده غادي يبانوا دي بوغ غادي نحاولوا ما امكن نقادو ومن بعد تقدر لونتربريز تزيد في الانشطه ديالها غيتزادوا حوايج اخرين. اذن هنايا هذه كتسمى لا مانتونونس la maintenance. Parmi الحوايج اللي كاينين في لا ميثود داناليز كاين واحد لو سيكل كيتسمى لو سيكل d'abstraction de conseil et de conception d'un système d'information. Alors la conception d'un système d'information se fait par étapes يعني كتكون بمجموعه من المراحل afin d'aboutir à un système d'information fonctionnel reflétant une réalité physique. باش نوصلوا لواحد لو سيستم fonctionnel. Il s'agit donc de valider une à une chacune des étapes en prenant en compte les résultats de la phase précédente. يعني من غادي يكون هاد لا كونسيبسيون لهاد لو سيكل مقسم لدي زيتاب كل مرحله كنكملوها كنفاليديوها كنخرجوا من هذه ريزولتا.
هذوك النتائج هما اللي غنحتاجوهم في لا فاز اللي من بعد. Alors d'autre part, les données étant séparées des traitements, il faut vérifier la concordance entre données et traitements afin de vérifier que toutes les données nécessaires au traitement sont présentes et qu'il n'y a pas de données superflues. إذن كنا قلنا بلي ان لا ميثود داناليز كتفرق ما بين لي دوني وما بين لي تريتمون، ولكن هنا في لو سيكل دابستراكسيون شنو خاصنا نشوفوا لا كونكوردونس ما بين لي دوني ما بين لي تريتمون. ماشي لي تريتمون كيحتاجوا لواحد لا دوني وهي ما كايناش عندنا، خص يكونوا عندنا لي دوني نيسيسير لي تريتمون اللي غادي نديروهم في لو سيستيم انفورماتيك ديالنا. Alors, كاين لو سيستيم دانفورماسيون alors manuel. لي سوسيتي مثلا كانوا يخدموا غير بدوك لي كارني دو بون، لي فاكتور مانيوال، كلشي مانيوال، بغاو يديروا ان سيستيم انفورماتيك. كنجيو حنا كيديروا سكون ابل ليكسبريسيون ديال لي بوزوان. on va exprimer les besoins الاحتياجات ديالهم في الدومين ديال الانفورماتيك. من بعدها كنخرجوا سكون ابل لو موديل كونسيبتويال. من بعد ما كان لو موديل كونسيبتوي كنخدموه كنقادوه مزيان كنفاليديو اون فوا كنخرجوا منو دي دوني. هذوك لي دوني نحتاجوهم في سكون ابل لو موديل لوجيك. من بعد عاود لو موديل لوجيك كنخرجوا سكون ابل لو موديل فيزيك. من بعد عاود لو موديل فيزيك فيه دي دوني كنفاليديوهم. النتائج ديالو كيعطينا سكون ابل ان سيستيم دانفورماسيون او اوتوماتيزي. فوالا. alors l'expression des besoins, هذيك la première étape اللي هي l'expression des besoins كتخرج لنا ولا كتدينا ce qu'on appelle le MCC. déjà شفناه اللي هو le modèle conceptuel de communication qui définit les flux d'information à prendre en compte. هذاك les flux d'information ما بين les intervenants في le système informatique، هذوك اللي كنخرجوا من دوك لي زانفورماسيون اللي كنخرجوهم اللي كيتسماو لو ام سي سي. الوغ اون فوا كنفاليديو لو ام سي سي كنخرجوا لو موديل كونسيبتويل. لو موديل كونسيبتويل كيتسمى le modèle conceptuel de données. L'étape suivante consiste à mettre au point le MCD, le modèle conceptuel de données, et le MCT, le modèle conceptuel des traitements, qui décrivent les règles et les contraintes à prendre au compte. Nous كنحددوا القواعد ou les contraintes à prendre en compte. Les contraintes. Alors, le modèle organisationnel consiste à définir le MLT, ou le modèle logique de données, qui représente un choix logiciel pour le système d'information. Et le MOT, le modèle organisationnel des traitements, décrivant les contraintes dues à l'environnement organisationnel, spatial et temporel. من بعد كنخرجوا ce qu'on appelle le modèle physique. Il reflète le choix matériel pour le système d'information, le type des bases de données, les types des serveurs et ainsi de suite. Le modèle conceptuel de communication. Le modèle conceptuel de communication alors كيتكون من دوك لي flux d'information في l'entreprise. إذن واحد لونتربريز واحد لورغانيزاسيون كاين سكون ابل لي زاكتور اكسترن. لي زاكتور اكسترن ديما كنشيروا لهم بداك الشكل البيضاوي المتقطع، عنده دوك لي بوردور متقطعه. هذا كيكون ديما عنده دي زانفورماسيون، يقدروا يكونوا دي زانفورماسيون يعني لهاد الجهه ولا هاد الجهه لي فلاش، يقدر تكون غير واحد لا فلاش. سا ديبون على لو تيب ديال لو ميساج ما بين لي زاكتور اكسترن اي لورغانيزاسيون. الوغ هذا كيتسمى لو دياغرام دو كونتكست. الوغ لو دياغرام دو كونتكست لا بروميير ايتاب دو سو موديل اي داريفي à isoler le système en le délimitant. خصنا isoler le système ديالنا ونديليميتيو يعني نديروا له ديليميت. Il s'agit donc de définir le système et les éléments externes avec lesquels il échange des flux d'informations. Ces éléments extérieurs sont appelés acteurs externes. خصنا نحددوا اول حاجه في الموديل كونسيبتويل دو كومونيكاسيون لي بارتنير ديالنا ولا لي زاكتور اكسترن اللي كنتعاملوا معاهم وعندنا معاهم دي فلو دانفورماسيون، تبادل ديال لي زانفورماسيون. من بعد كنشوفوا لو دياغرام كونسيبتويل دو فلو. alors le diagramme conceptuel de flux عندنا لورغانيزاسيون اللي هي لونتربريز فيها الداخل دي زاكتور انترن كيتسموا لي زاكتور انترن. alors لي زاكتور انترن راه كاين ما بيناتهم لي زانفورماسيون لي فلاش منا ومنا، الشكل بيضاوي الخط متصل. La seconde étape consiste à découper l'organisation en entités appelées acteurs internes ou domaines. يعني هذوك الاشكال البيضاويه اللي عندها خطوط متلاصقه كتسمى les acteurs internes ou bien les domaines. Lorsque les domaines d'une organisation sont trop importants, ils peuvent être décomposés en eux-mêmes en sous-domaines. شي بعض المرات كيكون هذاك لو دومين تري امبورطون فهمتو كبير بزاف، خصنا نوليو هو ذاته نقسموه لدي سو دومين.
باش